اور پڑے پخپوشی او سر کے بے دماغ دا سے خٹکے گی لکا کٹوائی چی اوبا خٹکے گی نن پیغمبر علیہ السلام دناموز تا پارا مو حصو نکلا نن زمون مسلمانی دمرا کمزوری رالا تاسو دا پروگرام نن نمنکم خپل پروگرام وکے خیر دے خو دمرا سوچ پکار دے یا سی نا چی زنن کور تا لال شما او زماز ترگی پڑی شی پکٹ کی او زو دا شما او زماز ترگی بیا ونگڑی گی غلب اس ترگی وگڑی گی چیزا پا قبر کی پروت یما زماز رب بارکی مانا تا پروس کی گی زماز دین بارکی مانا تا پروس کی گی زماز پیغمبر بارکی مانا تا پروس کی گی او سو بیا بسل پاس ورکم یو خبر یاد ساتھ ای دا جوان شو گرنٹی نشو ورکی والا چیزا ماس رسول سات زندگی دا او انسان بڑا قیامت پورت پا ہگا حالات کی پاسی پا کم حالات کی چی دل مرگ را دے اسینا پا دے مجمع کی منگل مرگ را شی پول لپا دا آہد بکو دالی توبو باسو دا دے خلکو زندگی سر دل بھی نکو دا خپل زندگی سر دل بھی نکو اے پیغمبر علیہ السلام جان سر یاد دو ساتی اسینا چی دا شفاعت نا منداغ بیا دا پیغمبر علیہ السلام دا شفاعت نا اگر بیا بشو اسینا پیغمبر علیہ السلام دا ماستال شفاعت نا انکر رکی دا قیامت ورز لوی سخت ورز دا ادم علیہ السلام پیغمبر دے خوچی راشی و یا رب بی نفسی یا رب بی نفسی اے رب زما بسکی گی موسیٰ علیہ السلام و اے رب زما بسکی گی ابراہیم علیہ السلام دا دین نپارا اور تارتا و شوئے دے دا پیغمبر و اے رب زما بسکی گی واحد یا آواز برازی دا محمد رسول اللہ چی زما اختا آواز بکی یا رب بی امتی یا رب بی امتی یا رب بی امتی دا امت دا امت چی دا پیغمبر علیہ السلام دخبیگ دی دا امت ماؤتا و دریگو چیارا پلانی پیغمبر علیہ السلام گستاخی وگلا پراس پیغمبر علیہ السلام گستاخی وگلا اللہ کے بسکٹی پر کے پیٹرولو پیٹرول ما چوئے اللہ ان کے موتا سبر گستاخی دا پیغمبر اسی نشی دا پیغمبر دا دقی گورے شفاعت ناسی نشی بیا دا سی خالی لاس پا دیشو عزت مند و خواس کو باجا زید اثر ہم دا دی پیغمبر علیہ السلام دا پٹ کی خاطر ہوا گئی دا پروگرام مرنے پروگرام وگڑے سوال کم تا ستا رب العالمین تا توجہ گئی آگا دا قیامت نخی آگا قیامت را روان دے عزت مندو دا دے خلکم دا عزت سر لبے مکہ ہوئی دا خپل عزت سر لبے مکہ ہوئی پا دیکی آوازی دا دی عزت میں زمانگم عزت زی زمانگم عزت زی پا سمت خدا چی زمانگم عزت زی زمانگ دا کلمی زمانگ دا قرآن آگا عرصا آگا شریعت پا کی بیمالی کی قسم پا خدا کی کافر ہم داسی گئی عزت مند و مکہ ہوئی داسی سوال کم عجزانت درخواست کم یم کم زور ہے مرگرو تمی مخیم ہوئی کز قسم اخرم قسم دا طول مجمنا سرا دا دی طول مخی قسم اخرم چیزو دا دی طول نزیاد گنانگاریم سبا پا قسم کے حانس نشم زدم را گنانگاریم ساسو ایمانو نخوا آلا ایمانو ندی زمانو نوجوانان تب کچھ کلم ایران کل الحمدللہ غیرتی کرے دے زمانو سر با پدی خبرہ کی مضبوط ولاڑی ہے چیزا زمانو اخرانے پروگرام دے ولاڑ بھائی ولاڑ بھائی پتے کے برا سر مضبوط ولاڑے چیز ہمیں بچوں نے بیادا سے خطا یعنی ہونے شی انشاءاللہ ولاڑ بھائی کنا پروگرام انتہائی پر لند دغا سر راون کئی دے اخلی محلے والا تا دے تم تکلیف نور کو سوک پا مریضانی سوک پا معشومانی دا خپل وائلیم اگر دوم رکھئی چی صرف دا پینڈال آواز برسی پاکر کی یو خبر رکھوں ساسو دا طول مشکوری ہم دا دوی خلقو چی مونتا بدے دمرا مجمع کی او پدے سپیکر پدے بانی مولا دمرا اجازت راکا اللہ پاک ما چی سوی رب العالمین دی مالا او تاسولا دا عملو کولو توفیق راکی آخر ایک جدا سمرا خواجہ سرام علمانا را غلی دی ما دے مرگری تاوی ساسو نم دے جی مرگری سچی ستی نم دے جی وزیر سے ہو اگا وزیر سے تماوی جی دامیل مانا با آخر کی زما سرا لازم کینی ممتو لبارا ویسو دغلتا خود دل کی جتیپ لگی دلے دغلتا مو ختم کو داسی نشکے دے دا قرآن مجید بے حرمتی دا مونگ دیخ کتا مدرسی تا جماعت تزو مدرسی کی زمون سرا بیا خپل جدا زیدے مونگ ارم تے ختم کو تاسو پروگرام بہتا ختم شی او دو بیا رازی زمون سرا بدا آگے ختم پا دعا کی شرک کی گی او یو یو پیالا چے بس کی مونگ لچے سنت امرا کو تاسو پا امن سرا انشاءاللہ تاسو پا امن سرا جگہ کی گی زمون سرا بس رپ یو یو پیالا چے بس کی پا دعا کی زمون سرا شرک شی او محترم دا خبر واو رئی دا دی خلق دا عزت سرا لبا مکوئی اسینا زمان استا پا خاندان کی سبا پاید پاید شی دا دی خلق پر یاد کماو تا لغو تا واو رئی دا قسم دے رزین نگین رسلی نفرت پیدا شی زانو تا بادشاہ کارا چی جزو خو بادشاہ ہم بادشاہ دا دی خلق دا زندگی سر لبی نکول دا غصر تاون کول خود تاون جدا جدا طریقی دی دا طریقی نا دیش پیسی ون ولم دا دی باقاعدہ تپوس کی گی انشاءاللہ ٹولو پر خبر متفقی ہوں اللہ فاک دی زمون ایمانونا
زمون جانونا زمون مالونا محفوظ کی پیغمبر علیہ الصلات والسلام دی د قیامت پر سکم شفاعت کی زمون نصیب کی نن چمون کم توبہ واسو رب العالمین دا زمون اخر نه توبہ دا رب العالمین اخر نه پروگرام دے بس توبہ واسو چې بیا ان شاء الله دا پروگرام نہ کو نہ بدا پروگرام لزو او کسو کله دے پروگرام بمونگا مخالفت کو ټول بلا سی کو کنا الله پاک زمون توبہ قبول او منظور کی واخر دعوانا الحمدللہ تاسو ډیر ډیر مننه ډیر ډیر شکریا سر جی ستاسو سره زما غزي پوری